جی، ساݙا اتنا نصیب بھیڑا تھی ڳیا ہے۔ اچھا مرتضیٰ، مزہ آندا پئے کار تے؟ اوئے، بڑا مزہ آ ڳیا۔ چھوڑ ݙے، کم کوئی ڳیا نہیں، جیب ہک 10 روپے ہی ڳیا۔ 3 کلو۔ چلو پاء ݙے۔ 2 کلو وی تھی ڳئے ختم، ہݨ ݙیہدے ساکوں کتنے پیسے ملدن۔ کیا اے گھوٹا مزے دا ہے کونی؟ السلام علیکم، کیا حال ہے میرے ویور؟ تاں امید کرے سب ٹھیک ہوسو، اللہ دا کرم ہے، ہم بھی ٹھیک ہیں۔ لالا جی، اڄ جیڑھی ویڈیو میں 250 روپے گھن ڳئے، سویرے 6:30 بجے دا آیا کھڑا، تاں 6 بجے یا 6:30 بجے ویساں، مطلب اتنا پیسہ کیا نہیں، میں اس جگہ تے کھڑا پیا 250 روپے دے وچ۔ تے ٻہوں زیادہ یار کم ہے اتھاں۔ تے تہاکوں ݙکھیندے آں، گھوٹا وی بݨا بݨا ݙکھیسوں۔ تے اساں کھڑے آں بھٹی صاحب کول، جڑے کول۔ نہ بݨا کے پاگل تو نہیں۔ لالا جی، ہݨ سارے میں گلاس دھووݨے نیں، جڑے کو تیزاب ہے، ایندے نال ایویں کر کے دھووݨے نیں، پورا ٹب بھرا پئے۔ مطلب پہلے گلاس دھووݨے، ول پاݨی مارݨے، پہلے جھاڑو مارݨے، ول پاݨی مارݨے، ول گھوٹا تیار کرݨے۔ ہلی بڑا کم ہے، 250 روپے دے۔ تو بھائی صاحب، یہ ݙیکھ سڳدے وے، خس خاس دھوندے پئن، خس خاس ایویں دھویندی ہے لالا جی، ݙیکھو پراپر طریقے نال، ٻہوں ہی زیادہ میل ہے۔ خس خاس مطلب جیڑھی تلے ہوندی ہے نا، ٻہوں زیادہ مٹی ہوندی، کنکر ہوندن۔ تے ہݨ ݙکھائے کافی زیادہ مٹی ہوسی، تاں بݨیندے صاحب، اتھے استاد جیڑھا ہے نا، او خس خاس دھوندا پئے۔ فی الحال میں نا اے پئے ڳیا دورہ تے، ݙیکھو پہلواناں والا سوٹا، واقعی یار بڑا وݙا ہے جو ہے۔ اے تیری دل۔ وزنی وی ہے، 5-6 کلو وزن ہے نا۔ تاں گھوٹا ہونا بݨیسوں، پوری ریسپی ݙکھیسوں۔ تو بھائی صاحب انہیں بدام وغیرہ پاتن، لیکن ویڈیو نہیں بݨاوݨ ݙتی۔ تو بھائی صاحب گھوٹا بݨ کے ریڈی تھی چکے، ݙیکھ سڳدے ہو نا، مطلب کولر دے وچ پیندے ٻیٹھے ہن۔ لالا جی، گھوٹا ماشاءاللہ ساݙا ریڈی تھی چکے ہے، بس تھوڑی جہی میں سیٹنگ کریسوں۔ فی الحال ساݙے کول پئی روٹی، آلوآں دا سالن، یا روٹی کھانے ہیں۔ 250 روپے دے وچ کیا کر سڳدے ہیں؟ پہلے چار حاضرے پنج لاوݨے پئے، میرے کول 2600 روپے، 32، 3000 روپے دا پیکج لواوݨ واسطے۔ اتھاں وی محنت مزدوری کرݨے ہیں، تے ول کوئی ٻیا کم لبھدا مستریاں والا، اتھاں زیادہ پیسہ ہوسی، 1000، 2000 ملسی، کم تھی ویسی۔ تاں روٹی بسم اللہ پڑھدے ہیں۔ لالا جی، ایسا شکل تیری۔ ݙردے تو ہی ہیں۔ لالا جی، ڳالھ ہے، اساں ٻیٹھے۔ پاگل تے نہیں؟ بولے نا، تو دکھا۔ استاد جی ناراض۔ نہیں، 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 بس۔ اے اللہ۔ آرام کر، روز ان لڳدے تسی پاگل ہیں۔ لڳدا نہیں اتنا خرچہ کیتے ٻیٹھے، لڳدا میں ٻیٹھے۔ اے ہݨ کھا گا۔ ون ٹو پھر ون۔ تو بھائی صاحب، یہ ویڈیو میں اس لیے بنا رہا ہوں کہ دیکھیں جی، ابھی تک ایک بھی گاہک نہیں لگا، ہم ویلے بیٹھے ہیں، 11 بج گئی ہے۔ ہم بہت پریشان ہیں، ہم نے امید نہیں چھوڑی یار، اللہ روزی ݙیسی نا۔ ٹائٹ تھی ڳئے باؤ، وہی میں سست بات ہوتا، گاہک کݙوں آ ڳئے، میرے کول آ ڳئے، آ ڳئے۔ لالا جی، ہݨ ساݙے کول آ ڳئے گیس والی فیکٹری تے، کوک تاں انہاں نال تاں ملوینے ہیں، ڳالھ شالھ کروینے ہیں۔ السلام علیکم مولوی صاحب، کیا حال ہے آپ کا؟ کیا اے گھوٹا مزے دا ہے کونی؟ ہݨ کݙے ویندے پئے وے؟ فیکٹری۔ کیا کم کریندے ہوندے؟ اچھا۔ ٻال ٻچے، روزی روٹی لڳی پئی ہے بس۔ ماشاءاللہ، چوکھی تنخواہ ہے۔ ٹھیک ہے، الحمدللہ، شکر۔ چلو، اللہ تہاکوں ٻہوں ݙیوے۔ تو بھائی صاحب۔ دیگ پکدی پئی، آویں پیا۔ دیگ؟ ہاں۔ اچھا، میں کیا شے واسطے؟ کھاوݨ پیوݨ واسطے۔ تو بھائی صاحب، اڄ لنگر پکدا پئے، لنگر وی تاں کھویسو نال، اساں وی کھاسوں۔ ہاں سر جی، تساں آکھو۔ اساں تاں حاضر کھڑے ہیں۔ گاہک لڳے کوئی نہیں لڳا۔ گاہک الحمدللہ اللہ ݙیکھی کے بندے نے۔ لالا جی، ساݙا اتنا نصیب بھیڑا تھی ڳیا ہے۔ اساں مرتضیٰ بھٹی کول ڳئے ہیں، گاہک نہیں آئے، اوں وقت میرے کوں بھڄا ݙتا ہے۔ 250 روپیہ چڑھ ڳیا حرام۔ جیڑھا 250 روپیہ مکائی، 1 روپیہ نہیں ملا، اوندے کول گاہک نہیں آئے، اوں میرے کوں بھڄا ݙتے۔ فی الحال ساݙا ٹائم تھیندا پئے ضائع، تاں اساں آکھیا تھوڑا جیہا جیڑھا ٹائم ہے نا، قادری صاحب کوں ݙے ݙیو۔ اے ݙیکھ سڳدے ہو ساݙے کول باکس ہے، ڈلیوری باکس۔ پیسہ ݙیوݨ ویندے پئے۔ ہاں بھائی رمضان بھائی، کتھاں ویندے پئے؟ ایندا ویندے پئے چاہ کارے سکول وچ۔ چاہ کارے سکول دے وچ ہک ڈلیوری آرڈر ہے، 20، 30 ڈبے ہن، بریانی وی ہے، دہی بھلے وی ہن۔ جل کے تہاکوں سکول دا وزٹ وی کرویندے ہیں، اپݨا ٹائم وی ضائع کریندے ہیں، تے مطلب مکالا ملیندے ہیں اپݨا۔ جیویں کہ بھائی صاحب تساں ݙیہدے پئے آ گئے سکول، دا لالا تے ڈلیوری ݙے ݙتی ہے، ہݨ پیسے مل کے گھر توں آ جاتے۔ لالا جی، مطلب غریب عوام دا ٻال جیڑھا ہوندے نا، او ٻہوں ہی مشکل دے وچ ہوندے۔ جیویں کہ تساں ݙیکھ سڳدے وے، تہاݙا بھرا ہک تاں سکول تعلیم چھوڑ ݙتی، ݙوجھا پڑھائی مطلب چھوڑ ݙتی، کم کوئی کائنی، جیب ہک 10 روپے ہی کائنی یار، 1 روپیہ ہی کائنی، پیکج دے پیسے کائنی، گھر عزت کائنی، نہ ٻاہر عزت ہے، بندہ کیا کرے یار، مجبور ہو ڳئے، اللہ بہتر کرے۔ جی، آپ کوں اساں آکھیا ہے نا، مطلب اپݨا ٹائم ضائع کریندے پئے ہیں۔ ہݨ اساں ویندے پئے لسٹا ٹو، تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، ڈلیوری ݙیوݨ۔ لالا جی، ڈلیوری ݙیوݨ ویندے پئے ہیں، مطلب ہݨ اساں ہیلپ کریندے پئے ہیں۔ اینکوں آہدن اپݨا کم۔ اچھا جی، ݙیکھو جی، لالا گھوٹا جیڑھا ہے مک ڳئے۔ اساں جو ہے نا کولر کوں ہݨ دھوندے پئے ہیں، گھوٹا ساݙا تھی ڳئے ختم، ہݨ ݙیہدے ساں کتنے پیسے ملدے۔ تو بھائی صاحب، سارا گھوٹا جو ہے نا ختم تھی چکے۔ فی الحال میں وی ہک ادھا ݙیڈھ گلاس پیتے وی۔ ہݨ میں ویندا پیا ہوں فلٹر والے پاݨی، مطلب جیڑھا ساݙے نال فلٹر ہݨ نواں لڳے، تاں اساں اتھوں ویندے پئے پاݨی بھرݨ۔ تاں لالا ݙیہدے ہیں اڄ پورے ݙینہہ وچ اساں کتنے روپے کماتن۔ قادری صاحب کول ڳئے ہیں، اتھوں فری دے دہی بھلے وی کھادن، انہاں دا we help کیتی ہے، اپݨے وی کم کونی کیتے، انہاں دے وی کیتے، مرتضیٰ دے قادری دے کم کیتے۔ تے ݙیہدے ہیں کتنے پیسہ اساں کما سڳدے ہیں ہک ݙینہہ دے وچ مزدوری کر کے۔ ویسے عام روٹین ہے تاں ٻہوں زیادہ ہی کما سڳدے ہیں، کیونکہ مستری یا مزدوراں نال ونڄو 1000، 1200 بݨ ویندی ہے، تاں اے کم ٻہوں زیادہ ایزی ہے۔ بھائی صاحب، ساݙا پاݨی والا کولر جو ہے نا، فل تھی ڳئے، ݙوڑے کو ٻئے بوتلاں پین تے کار والے آئے ودن۔ ہاں استاد جی۔ جی۔ جی، او بڑیا۔ ہاں چا مرتضیٰ، مزہ آندا پئے کار تے؟ اوئے، بڑا مزہ آ ڳیا۔ ہائے۔ چھوٹے توں زیادہ مزہ آیا۔ بس کہیں دے کوٹھی تے ڈرائیوری کر دوں۔ ہاں، ہاں، صحیح ہے، ڈرائیوری صحیح ہے۔ ہک چکر دا 10,000 چھل۔ جو لے، میں کولر رکھیا نا۔ ٹھیک ہے۔ جو مہمانوں کوں پاݨی پلا۔ Okay, okay. اور مال کیندے کول ہے؟ مال ہی چاہیے نا، توبہ، کوئی نہیں، نہیں۔ لالا جی، ہݨ چاچے دے گھر ہے برسی، انہاں دے والد صاحب دی، یا انہاں دے جیڑھے مہمان ہن، انہاں کوں پاݨی پلے مرداں۔ تاں بھائی صاحب، ٻاہروں ٻہوں زیادہ اندھاری آندی پئی ہے، جیڑھا او مطلب کیا آہدے پن، مرتضیٰ بھٹی 150 روپے ݙتے مسے۔ پورے ݙینہہ دے وچ 150 روپے کماتے تے چاول وغیرہ بھی کھادے۔ تاں ہݨ اساں چاوݨ آئے کھڑے ہیں اٹا اپݨے گھر واسطے۔ تاں اے ہے چکی، ݙیکھ گھنو جی، اے ہے چکی، تے حالی سین نظر نہیں آندا پیا، زبردست کر کے۔ اے ہے، ݙکھاؤ یار، کتنا اٹا ہے؟ 33 کلو۔ چلو پاڑ ہے۔ 2 کلو ٻیا پاڑ ہے، باقی ساݙا بچ ویسی 30 کلو۔ او سویرے چا گھنسوں، ساݙا لائٹ بھی کوئی نہیں۔ تے ٻاہروں جیڑھا ماحول ہے نا، اندھاری بہت زیادہ ہے۔ تاں امید کرنا جی ویڈیو کو چلو، ملتا ہے نیکسٹ ویڈیو میں، تب تک دیجیے پاکستان میں سبسکرائب ٹو تب جول۔